بسم الله الرحمٰن الرحيم شاھ لطيف جي شاعري سرسري راڳ داستان پهريون مان پڇندئي سپرين چتان لاھ م چر انهن جا امر کڻ ته خالي نه ٿئين مان پڇندئي سپرين مان معنيٰ شل من من شل تو پرين جيڪي آهن توکان پڇن پر ڪڏهن پڇا ڪندا ڪيئن پڇا ڪندا مان پڇندئي سپرين چتان لاھ م چر چتان معنيٰ پنهنجي ذهن مان دل مان چر معنيٰ يادگيري انهن جي يادگيري معنيٰ پنهنجي محبوبن جي جيستائين تون ياد نه ڪندين، جيستائين انهن جي يادگيري تون پنهنجي دل مان نه لاهيندين، تڏهن ئي تنهنجا پرين جيڪي آهن اهي توکي ياد ڪندا. انهن جا امر کڻ ته خالي نه ٿئين. معنيٰ انهن جا امر معنيٰ حڪم، انهن جا حڪم تون تسليم ڪر، کڻ ته خالي نه ٿئين معنيٰ هنن جي فيض کان پرين جو جيڪو فيض آهي اهو توکي ملي ۽ پرين جي جيڪا محبت آهي اها تو تائين پهچي ۽ تو تائين انهن جو جيڪا هڪڙو اسان چئون انهن جو پرين سان جيڪو ميلاپ آهي تڏهن ئي تنهنجو ممڪن ٿي سگهي ٿو. ان کان پوء ٻيو آهي، مان پڇندئي سپرين، چتان چر م لاهه. ان جي به ساڳي ئي معنيٰ آهي، ساڳيو ئي مقصد آهي، مان پڇندئي سپرين، چتان چر م لاهه. پرين اڳيان پاء، پلؤ مڱڻهار جيئن. پرين اڳيان پاء، معنيٰ پنهنجي پرين جي اڳيان ڪهڙي نموني سان وڃ، جهڙي نموني سان مڱڻهار گهرڻ وارا جيڪي دان گهرندڙ آهن، جيڪي جيئن پاڻ سڀئي الله تعاليٰ جي اڳيان دان گهرندڙ آهيون، تيئن دان گهرڻ واري وانگي وڃ، تڏهن تنهنجا پرين جيڪي آهن، تنهنجي ڳالهه کي قبول ڪن. انهيء کان پوء مان پڇندئي سپرين، چت ۾ رکج چيت. سڙهه ڌوئاري صاف ڪر، صابڻ ساڻ سپيت، سامونڊي سچيت، ٿي ته پهچين پار کي. پهرين سٽ جي اها ئي معنيٰ آهي، جيڪا پوين بيتن ۾ آهي. معنيٰ تون پنهنجن پرين کي ياد رک، چت ۾ رکج چيت، معنيٰ پنهنجي چت ۾، ذهن ۾، دل ۾ پرين جي يادگيري رک ته تنهنجا پرين به توکي ياد رکن. سيڙهه ڌوئاري صاف ڪر. سيڙهه چئبو آهي ٻيڙين کي بئلنس ۾ رکڻ لاء جيڪو ڪپڙو ٻڌو ويندو آهي ۽ اهو هوا جي پريشر تي ڦوڪجي وڏو ٿيندو آهي، ان کي چئبو آهي سيڙهه. جيئن ته هن بيت جو تعلق سر سرهي راڳ سان آهي، جنهن ۾ معلمن، ناکوئن ۽ جيڪي سمنڊ جي سفر جون جيڪي شيون آهن، انهن جي باري ۾ ذڪر اچي ٿو، انهيء ڪري سڙهه ڌوئاري صاف ڪر، صابڻ ساڻ سپيت. سپيت چئبو آهي اڇو اجرو، معنيٰ صابڻ سان پنهنجي سڙهن کي بلڪل صاف ڪري، چٽو ڪري بيهار، اجاري بيهار، سامونڊي سچيت ٿي ته پهچين پار کي. ته اي چئي ٿو سامونڊي سچيت، سامونڊي معنيٰ ناکئا، ملاح، سچيت معنيٰ سرت وارا، عقلمند، سمجهه وارا، ٿي ته پهچين پار کي. معنيٰ تون عقلمند، سمجهه وارو ٿي، سامونڊي، اهي سڀ ڪم ڪر، تڏهن تون پنهنجي پرينء جي پار وڃي پهچندين. انهيء کان پوء مان پڇندئي سپرين، چت ۾ چيتاريج. انهيء جو به ساڳيو ئي مطلب آهي، پنهنجي پنهنجي چت ۾، ذهن ۾، دل ۾ پرينء جي ياد رک ته پرين به توکي ياد ڪن. ڪڍج ڪائي ڪچ کي، ڪوڙ م ڪمائيج، وڻج واهيج، سڀ سوداگر سچ جو. ڪج، ڪڍج ڪچ، ڪائي ڪچ کي. ڪائو ڪچ جو مطلب اهو آهي ته جيئن ته موتي جيڪي آهن، اصلي موتي، ان جو ابتڙ آهي عام شيشو يا ڪوڙو، ڪوڙ. ڪڍج ڪائي ڪچ کي. ڪچ مطلب سون، جواهر، ان جو ابتڙ عام ڌاتو، عام لوهه وغيره اهي سڀ شيون. ته چئي ٿو انهي ڪاروبار کي ڇڏ، انهي کي ختم ڪر، ڪڍج ڪائي ڪچ کي، ڪوڙ م ڪمائج، ڪوڙ جو ڪاروبار نه ڪر، وڻج واهج، وڻج واهڻ معنيٰ اهڙي قسم جو ڪاروبار ڪر جنهن ۾ ڇا هجي، سڀ سوداگر سچ جو، جنهن ۾ سچ ئي سچ هجي ۽ تون سچ جو سوداگر بنجي اهي ڪم ڪر. انهي کان پوء مان پڇندئي سپرين، چتان لاء م چور. انهيء جو مقصد به اهو ئي ساڳيون آهي. پنهنجي چور معنيٰ ذهن مان يادگيري نه لاهه، پرين جي. مان پڇنئي سپرين، چتان لاهه م چور، ڪڍي ڇڏ قلب مان، ماري ڪوڙو ڪور، هن ڀر سندو هور، مٿان تو معاف ٿئي. ته چئي ٿو، ڪڍي ڇڏ قلب مان، ماري ڪوڙو ڪور. پنهنجي دل مان سمورو ڪوڙ جيڪو آهي، ٺڳي جيڪا آهي، دغا، دوکو، فريب، اهو ڪڍي ڇڏ، هن ڀر سندو هور. تڏهن ئي هن ڀر معنيٰ پرين جي ڀر، ڇا، هور معنيٰ خطرو، فڪر، ڳڻتي، خوف، جيڪا به شيء آهي، مٿان تون معاف ٿئي، تڏهن ئي توتان اها شيء معاف ٿي سگهي ٿي ۽ تون پنهنجي پرين تي پهچي سگهيندو. انهيء کان پوء مان پڇنئي سپرين، چيتاريم چت، دائما دوربيء ۾ پسين ولاتن وت. پهرين سٽ جي اها ئي معنيٰ، جيڪا پهرين بيتن ۾ اچي چڪي آهي، دائما دوربيء ۾، دائما معنيٰ هميشه، دوربي هتي اصل ۾ چئي ٿو دل جي دوربيني. دائما دوربيء ۾ پسي، دوربي معنيٰ جيڪو پاڻ دوربيني چئون ٿا، اهو ئي آهي ساڳيون، جنهن کي لطيف سائين دوربي استعمال ڪيو آهي، دائما دوربيء ۾ پسين ولاتن وت. معنيٰ تنهنجا پرين يا تنهنجون جيڪي ملڪيتون آهن، دولت آهن، جنهن جي باري ۾ تون تصور ڪرين ٿو، جيڪي تمام گهڻيون پري آهن ۽ اهي جيڪي ولايتن ۾ آهن يا تمام گهڻيون تنهنجي وس ۾ ناهن، انهن کي پنهنجي اندر جي دوربين مان پس، ڏس. نينهن نکاري نت ملاح گڏ مولم ٿي. نينهن معنيٰ ٻيڙي، نکاري معنيٰ بلڪل اڇو اجرو ڪري، تون ڪنهن سان گڏ؟ ملاح گڏ مولم ٿي. معلم چئبو آهي جيڪي سمنڊ جا سونهان آهن، رستا ڏيکاريندا آهن، تون انهن سان گڏج ته توکون پنهنجي توکي مقصد سان پار اڪارين ۽ توکي منزل تائين پڄائين. Thank you.